کم کیتی؟ جی۔ بس ٹھیک۔ بس ٹھیک، اچھا۔ ادھر آؤ، ادھر آؤ بھائی، ادھر آؤ۔ ہاں۔ سارے علاقے۔ اچھا۔ کون جی؟ مسلمان۔ مسلمان تو سارے نے۔ کیوں جناب؟ تسی مسلمان نہیں ہو؟ نہیں، اپݨے آپ مسلمان کڈھی ٻیٹھے ہو۔ اتھاں مسلمان ہے یا قسمان؟ ٹھیک ہے، ٹھیک ہے، تو ہاں۔ جناب، دوستاں دی بڑی اچھا، مہربانی، سارے جناب یار۔ تشریف لے کے آئے۔ بہت تھوڑا وقت دے وچ میں کوشش کراں گا کہ جناب دے سامݨے اپݨی گزارشات پیش کراں۔ گزارش یہ ہے کہ بیج جیڑھا ہے نا جی، بیج، اوہدا کامیابی دے وچ بہت اہم کردار ہے فصل دے وچ۔ ٹھیک ہے جناب؟ تے تسی بہت سارے تجربات کر کے بیٹھے ہوئے ہو، بہت ساری چیزاں لگائیاں ہوئیاں نے پچھلے سالاں دے وچ۔ تسی دیسی بی we دھائیاں دے لا رہے ہو، نال ہائیبرڈ جیڑھے نے انہاں دے وی، میرا خیال ہے سارے نتیجے تہاݙے سامݨے موجود ہن کہ ہائیبرڈ دے پچھلے سالاں دے وچ کافی زیادہ مسائل آئے کہ جیہدی وجہ توں لوکاں نوں پیداوار پر ایکڑ جیڑھی بہت گھٹ ملی۔ دیکھو، جیویں اسی کوئی دکان دا کاروبار کرنے آں، کوئی فیکٹری لانے آں، کوئی اپݨا پولٹری فارم بݨانے آں، کوئی مجھاں the form بݨانے آں، اسے طرح جیڑھی زراعت وے، ایہہ وی میں سمجھنا کہ ایک کاروبار ہے، ایک بزنس ہے۔ لیکن انتہائی معذرت نال میں کہواں گا، میرا وی 31، 32 سال دا ایک ایکسپیرینس ہے، ایک تجربہ ہے تہاݙے دوستاں دے نال۔ چلو، اڄ میں شاید ایہہ جیڑھی ہے وسیب ہے، اتھے شاید میں زندگی پہلی دفعہ آیا، لیکن چلو، ساݙا رابطہ تے کاشتکاراں نال رہندا ہے نا جی۔ کتے نہ کتے جتھے وی جانے آں، کاشتکار دوست جیڑھے مہربان نے، انہاں نال رابطہ رہندا ہے۔ ایک چیز جیڑھی میں دیکھی کہ زمیندار جیڑھا ہے، او اپݨی فصل جیڑھی ہے نا، اوہدے نال اس انداز دے نال اوہدی منصوبہ بندی نہیں کر رہیا، جس طرح ایک کاروباری آدمی جیڑھا ہے، او اپݨی دکان نوں ایک منظم طریقے نال چلاندا ہے، یا اپݨا او روز اپݨی شام نوں حساب کردا ہے کہ یار، اڄ میں کنا خرچہ ہویا، اڄ کنے لوکاں میرے کول چاہ پیتی، اڄ کنے لوک میرے کول آئے، ہے جی، میں کمایا کی، شام نوں گلے چ پیسے ڳݨدا ہے کہ اڄ میری سیل کتنی ہوئی، سیل کر کے او کیلکولیٹ کردا ہے کہ میں اڄ پرافٹ کنا کمایا۔ ایہہ ایک انسان دا ایک فطری تقاضا ہے اور ایہدا بنیادی حق وی ہے۔ اور میں سمجھنا کہ زراعت وی ایک ایسا شعبہ ہے، ایک ایسا پیشہ ہے کہ جیہدا تعلق بالواسطہ انبیاء علیہ السلام نال ہے۔ اور اللہ تعالیٰ نے تمام انبیاء علیہ السلام نوں ایہہ شرف بخشیا کہ او زراعت کرن، کیونکہ ایہدے نال لوکاں دی روزی اور انہاں دا رزق اور انہاں دی کھان پان چیزاں دا ایک بالکل ڈائریکٹ تعلق ہے۔ ایہہ انبیاء دا پیشہ ہے، ایہہ کوئی عام قسم دی جیڑھی ہے بات نہیں۔ لیکن افسوس ایہہ وے کہ پاکستان دے وچ جیڑھے لوک زراعت نال منسلک نے، او زراعت نوں بالکل توجہ دینا ہی نہیں چاہندے۔ اوہدی میں سب توں بڑی مثال ایہہ کہواں گا کہ دیکھو، ساݙا ملک زراعت ہے، 80% ساݙی جیڑھی معیشت ہے، اوہدا تعلق جیڑھا زراعت دے نال ہے۔ اور ساݙی پاکستان دے وچ جیڑھا زر مبادلہ اسی ٻاہروں کمانے آں، اور جیڑھی ساݙے اڄ تہانوں پچھے ویکھ لو، ساݙا ڈالر جیڑھا سی، او تقریباً 160 روپے دا ہو ڳیا، 150، 160۔ اوہدے نال ہوݨ نال کی ہویا؟ اوہدے ہوݨ نال ایہہ ہویا کہ ساݙی چیزاں بہت مہنگیاں ہو ڳئیاں، ساݙی قوت برداشت توں چیز خریدی نہیں جا سکدی۔ اوہدے زراعت دا ایک بڑا کلیدی کردار سی، او زر مبادلہ کمان واسطے۔ او کیڑھا سی؟ کپاہ دا۔ کہ اسی بہت بڑے کاٹن دے، دنیا دے ملکاں دے وچ پاکستان دا کپاس پیدا کرنے والے ملکاں چ بڑا ایک، کہہ لو کہ ایک بڑا اعلیٰ مقام دے نال پاکستان نوں ویکھیا جاندا سی کہ پاکستان بڑی کپاہ پیدا ہوندی۔ اور اسی ایک سال دے وچ، ایک سال ایسا وی آیا کہ اسی تقریباً کوئی 1.5 کروڑ اسی گانٹھاں جیڑھیاں نے او بݨائیاں، جیہدے وچ اسی کم از کم 50 لکھ جیڑھی گٹھاں نے اسی ٻاہر ایکسپورٹ کیتیاں، جیہدے نال سانوں ڈالر وی آئے، سانوں پیسے وی ملے، ساݙا ملک وی خوشحال ہویا، ساݙا جیڑھا جی ڈی پی ہے ملک دا، او وی ودھیا، ساݙی معیشت وی مستحکم ہوئی۔ اڄ پاکستان دی کپاہ جیڑھی، او مکمل ختم ہو ڳئی ہے۔ نہ کسان پریشان ہے، نہ گورنمنٹ پریشان ہے۔ یہ لمحہ فکریہ نہیں ہے؟ کیا ساݙے واسطے سوچ دا مقام نہیں ہے؟ ایہدا مطلب ایہ وے کہ جیڑھے لوک کپاہ دے نال منسلک سن، او صرف اسے حد تک ہی رہ ڳئے کہ یا ویکھو سئیں پٹی مک ڳئی ہے تے بڑا افسوس تھیا ہے۔ یار، پٹی نوں مکاوݨ وچ جیڑھی ساݙیاں غلطیاں ہن، او غلطیاں تے اسیں نہیں ڈھونڈیاں، او فیصلے اور ناکامی دی ڳلاں تے اسیں نہ لبھیاں۔ اگر ساݙا رویہ، پٹی کوئی سال وچ نہیں مکی، اوہنوں مکݨ نوں دو نسلاں لڳیاں، 200 سال لڳ ڳیا اوہنوں مکاݨ وچ۔ اگر ساݙا اوہی رویہ ہݨ دھانج نال ہے، اوہی رویہ ساݙا سورج مکھی نال ہے، اوہی رویہ ساݙا جناب دی کماد نال ہے، انہاں فصلاں کوں اسے مقصد تے پہنچا سڳدے، ساݙی تباہ کر انہاں توں آگاہی ݙے رہے ہیں۔ ٹائم بہت زیادہ ہو گیا، ڳل وی بہت زیادہ ہو گئی۔ میں تھوڑا چاول جیڑھا ہے، اوہدی بیج دی اہمیت تے تھوڑی روشنی پاواں۔ کہ چاول جیڑھا ہے، اوہدا، عباد جی، 5 منٹ بھائی جی بیٹھ جاؤ۔ دیکھو، میں ایک عرض کراں گا، ایک میں چھوٹی جی عرض کراں گا۔ اینوں منفی نہیں لینا۔ اللہ تعالیٰ نے دین اسلام نوں بہت آسودہ بݨایا، بہت آسودہ دین ہے۔ اللہ تعالیٰ نے نماز دا حکم ݙتا ہے کہ او بروقت پڑھی جائے، اوہدا اجر ہے۔ ہاں، اگر کسی شرعی، کسی مجبوری دی وجہ توں کوئی عمل اگر لیٹ ہو گیا، اوہدی قضا دی وی اجازت ہے۔ پورا نظام اللہ تعالیٰ نے ترتیب ݙتا ہے۔ او سارے معاشرے دے تقاضیاں دے حساب نال اللہ تعالیٰ نے سارا نظام بݨایا ہے۔ میرے پروردگار نے ساݙیاں مجبوریاں، ساݙی معاشرتی ذمہ داریاں، ساریاں نوں سامݨے رکھ کے پورا سسٹم ڈیزائن کیتا ڳیا۔ تے میں ڳل کر رہیا تھا، بیج جیڑھا ہے، دا انتخاب جیڑھا نا جی، بہت ضروری ہے۔ میں اڄ تہاݙے سامݨے ترے ورائٹیاں پیش کر رہیا، میں صرف 2 منٹ ختم کر دینا۔ تن ورائٹیاں جناب دے سامݨے پیش کر رہے ہاں چاول دیاں، جیہدا تعلق ہائیبرڈ بیج دے نال ہے۔ ہک ورائٹی ہے 777، دوسری ورائٹی ہے 9393، تیسری ورائٹی ہے 9022۔ یہ تینوں ہائیبرڈ نے۔ لیکن اڄ فرق کی ہے؟ جیڑھے لوگ چاہندے نے کہ انہاں دا رقبہ جلدی خالی ہو جائے اور اڳے آن والی فصل جیڑھی اوہنوں بروقت کاشت کر لین، جیڑھی گندم ہے، کہ ساݙی گندم جیڑھی ہے او اکتوبر دے مہینے چ بروقت کاشت ہو جائے، انہاں نوں ورائٹی او لانی چاہیدی ہے جیڑھی 20 دن، 20 توں 25 دناں دی پنیری اور پنیری توں بعد 80 دن تہاݙی فصل کٹ جائے۔ 80 دناں، یعنی 100 دناں چ پنیری پا کے فصل کٹی جاوے، او ورائٹی لانی چاہیدی ہے۔ او ورائٹی ساݙے کول ہے 777۔ جیویں تسی 1509 لاندے ہو نا، 1509، او وی ایہو ورائٹی ہے جیڑھی تہاݙی 100 دناں چ پک جاندی ہے۔ لیکن اوہدا فرق کی ہے؟ اوہدی پیداوار ہے 40 توں 50 مݨ۔ جیڑھی تہاݙے کول میں ورائٹی سامݨے پیش کر رہیا، ایہدی پیداوار ہے 100 مݨ، 40 مݨ دا فرق ہے، 40 توں 50 مݨ دا پر ایکڑ فرق ہے، صرف ہائیبرڈ ہون دی وجہ توں۔ ایہدے وچ قوت برداشت وی اچھی ہے، موسم دی برداشت وی اچھی ہے، ایہدا پودا ڈگدا وی نہیں، ایہدا داݨا وی چمکدار ہے، ڈارک براؤن ہے، بیماریاں دے خلاف قوت مدافعت ہے۔ لیکن بہترین ایہدی جیڑھی خوبی ہے، او ایہ ہے کہ جلدی پک جاندی ہے، تہاݙی زمین جلدی فارغ ہو جاندی ہے، تہاݙی آن والی فصل جلدی لڳ جاندی ہے، پاݨی بچ جاندے نے، کھاد بچ جاندی۔ دیکھو، اسی اڄ تک ہک ڳل تے نہیں توجہ ݙتی۔ محترم، کہ اسی مثال دے طور تے اتھوں جاݨا ہے تونسہ شریف، تے سانوں ویکھݨا چاہیدا نا ساݙی جیب وچ پیسے کنے نے۔ مقصد تو تونسہ پہنچݨا ہے نا۔ ہک بندہ 100 روپے چ وی پہنچ جاندا ہے، ہک بندہ 2000 چ وی پہنچ جاندا ہے۔ یعنی مختلف بندے دیاں ہے نا، کوئی کار تے چلا ڳیا، کسے نے ٹیکسی ہائر کر لئی، کسے نے اپݨی گڈی کر لئی، ہر بندے دا خرچہ ڈفرنٹ ہے۔ لیکن او چیز بہت ضرورت ہے کہ منزل تے وی پہنچیا جائے اور خرچہ وی جائز آوے، جیہدے نال تہاݙا بجٹ جیڑھا اوہ تے زیادہ بوجھ نہ آوے۔ ایویں فصل جیڑھی ہے نا جی، اے فصل دے وچ غیر ضروری کھاد، غیر ضروری پاݨی، یعنی بے ترتیبی، سارے عوامل جیہدے نال تہاݙی کاسٹ آف پروڈکشن، تہاݙی پیداواری جیڑھی خرچہ ودھ جاوے تے تہاݙا منافع گھٹ جاوے، اے کوئی دانشورانہ طریقے دی کاشتکاری نہیں ہے۔ اس واسطے میں گزارش کراں گا کہ اسی کیوں نہیں کردے کہ 1509 لا کے اسیں 40 توں 50 مݨ پیداوار لے کے 2000 روپے وی ویچ کے 80 توں 1 لکھ روپیہ پر ایکڑ ساݙی جیب وچ آوندا ہے۔ اوہدے برابر اگر اسیں 777 لا لئیے، اوسے دورانیے وچ، اونی قیمت دے وچ تہانوں کی مل رہیا؟ 100 مݨ، تہانوں کم از کم 35 توں 40 ہزار روپیہ کلہ پر تہانوں زیادہ پیسہ مل رہیا ہے، تو زیادہ بہتر نہیں ہے کہ اوسے کھاد دے نال، اوسے فصل نال، اوسے پاݨی نال تہانوں اگر اوہدے چ پیداوار جیہڑی ہے، اوہ تہانوں 40، 50 مݨ اگر زیادہ مل جائے اور تہانوں 35,000 روپیہ، 40، 30,000 روپے پر ایکڑ تہانوں فائدہ ہو جائے، تے میرے دوستو، فیصلہ بہتر ہے۔ تے میں دوستاں نوں کہواں گا، چھوٹے دورانیے دی فصل 15,900 دی جگہ دے وچ 777 لاؤ، اوہدے نال تہانوں پیداوار زیادہ ملے گی، منافع زیادہ ملے گا۔ باقی دو ورائٹیاں میرے کول نے، 9393 اور 9022۔ ایہہ زیادہ پیداوار دین والی ورائٹیاں نے اور لمبے دورانیے دی ورائٹیاں نے۔ 777 توں پنیری دا دورانیہ اونا ہی ہے، اوہی 22 توں 20 توں 25 دن۔ ایہناں دی پنیری 25 دن تیار ہوئے گی، لیکن ایہدی فصل جیہڑی ہے، اوہنوں کوئی 95 توں 100 دن لڳ جائے گا۔ ایہدا مطلب ہے 777 توں ایہہ 20 دن زیادہ لے رہی ہے تے 20 دن پیداوار وی زیادہ دے گی، 20 مݨ۔ یعنی اگر اوہ 100 مݨ آ رہی ہے، ایہہ 120 مݨ وی آ جائے گی، 125 وی آ سکدی ہے، اس توں زیادہ وی آ سکدی ہے۔ تو مقصد کہنا، ساری چیزاں جتھے اسیں کوئی چیز لا رہے ہاں، وقت لا رہے ہاں یا دورانیے لا رہے ہاں یا پیسے انویسٹ کر رہے ہاں، اوتھے سانوں پیداوار وی زیادہ مل رہی ہے۔ 9393 اک اوہ فصل ہے جیہڑی کہ میں کہیا اس وقت حسنین صاحب جیہڑے نے بہت ساری جگہ تے لگوا چکے نے، پنیری لڳ چکی ہے، اور میں سمجھنا ایہدی پیداوار زیادہ کیوں ہے؟ تہاݙیاں جتنیاں وی ایتھے علاقے دے وچ ہائیبرڈ ورائٹیاں لڳ رہیاں نے، انہاں دے ناں نہیں میں لینا چاہندا۔ انہاں مقابلے دی ورائٹیاں دے وچ میں ذاتی طور تے ڈیرہ غازی خان دے پورے علاقے دے وچ اپݨی ورائٹی 9393، 9022 نوں لا کے ویکھے۔ اوہ تہانوں میں نتیجہ ݙس رہیا کہ نتیجہ کی، فرق کی۔ نمبر 1 فرق ایہہ وے کہ مقابلے دی جتنیاں ہائیبرڈ ورائٹیاں نے، انہیں دی میرے برادرم جیہڑے پودے دی شاخاں نے، اوہ 20 توں زیادہ نہیں، کم از کم 16، زیادہ توں زیادہ 20۔ میری 9393 اور 9022 جیہڑی ہے، ایہدیاں شاخاں نے 25 توں 30 ہک پودے چ۔ یعنی ہک پودے شاخاں ٹلر 25 توں 30، نمبر 1۔ نمبر 2، انہاں 25، 30 شاخاں دے اُتے سٹے وی 25 توں 30، انہاں دے 16 توں 20۔ ٹھیک ہے جی۔ ہک جیہڑا ہے نا تہاݙا، اوہ کی کہندے او، منجر۔ اوہ منجر ساݙے پنجابی آہندے نے، اوتھے میں اتھے نہ سمجھن۔ سٹا، سٹا، منجر، اوہ جیہڑا ہے، اوہدے وچ جیہڑی مقابلے اتھے ورائٹیاں لڳ رہیاں نے، انہاں دے وچ داݨے نوں 225 توں لے کے 260 توں 65 تک۔ ساݙیاں ورائٹیاں 9393 اور 9022 دے داݨے نے 275 توں لے کے 315۔ فرق ݙس رہیا تہانوں۔ سوال پیدا ہوندا نا، پیداوار کیوں زیادہ ہے؟ اتھے میں ہݨ ہک بڑے وݙے زمیندار کول بیٹھا ساں، اوہ مینوں کہندے نے، ہین تاں سارے چائنا توں ورائٹیاں، ہکو جیہیاں ورائٹیاں نے۔ میں اس واسطے اس علاقے دے مزاج نوں سمجھ کے میں تہاݙے سامݨے اوہدے فرق گوش گزار کر رہیا۔ جیہڑے میں کتابی ڳل نہیں کر رہیا، انہاں ہتھاں نال اوہ میں چیز ویکھی، اوہ تہانوں ݙس رہیا اور پوری ذمہ داری نال ݙس رہیا۔ اور انشاءاللہ جیہڑے اتھے لوک لڳان گے، میری زندگی رہی انشاءاللہ، تے حسنین صاحب دے حوالے نال اسیں تہاݙے کول بوہے تے آ کے تہانوں چیزاں وکھاواں گے کہ ایہہ مقابلے دی ورائٹی کھلوتی ہے، ساݙی کھلوتی ہے، اوہ تہانوں وکھائیے کی فرق ہے۔ داݨے زیادہ نے۔ دوسرے نمبر تے، پنجویں نمبر تے داݨیاں دا وزن زیادہ ہے۔ ساݙی ورائٹیاں دا داݨا وزن دار ہے۔ اگر ساݙی ورائٹی دا 1000 داݨا، ہݨ اسیں تاں اندازہ لاݨا ہوندا نا جی۔ میں وی فیلڈ وچ ڳیا، مطلب میں 100 فیلڈ ویکھیا۔ تے میں 100 فیلڈ ویکھو جی، میں 100 دی شیٹ بݨائی، ایہہ جی میں ڳلاں کر رہیا۔ اوہ 100 شیٹ میری گڈی چ پئی، اوہدی ڳلاں پڑھ کے تہانوں ݙس رہیا۔ اوہ جے میں 1000 داݨا ہر فیلڈ چ کڈھیا، میں مثال کر حسنین صاحب دے فیلڈ تے ڳیا، انہاں کہیا جی میں ڈائمنڈ 121 لڳایا، میں اوہدا 1000 داݨا وی کڈھ لیا، اپݨے 9393 دا وی 1000 داݨا کڈھ لیا۔ میرے 9393 دا وزن ہائی 75 توں 80 گرام 1000 داݨے دا، اوہدا وزن ہائی 55 توں 60 توں 65 گرام۔ ایہہ تہانوں بنیادی فرق ݙس رہیا کہ ییلڈ ودھ کیوں رہی ہے، کی بنیادی خصوصیات نے 9393 اور 9022 دی، اوہدی ییلڈ زیادہ ہے۔ تہاݙا لمبا تے موٹا زیادہ ہے۔ جی؟ تہاݙا لمبا تے موٹا زیادہ ہے۔ وزن دار زیادہ۔ لمبا۔ بڑی خطرناک ٹرم بول ݙتی۔ Very good, very good. Saraiki مٹھی ٻولی ہے۔ اے تسی اپݨے دل دی ڳالھ کیتی ہے۔ تہاݙا دماغ اتھے پہنچ ڳیا۔ اچھا، ہک ہور عرض ہے۔ تسی پچھلے سال سݨیا ہونا۔ زبان، مٹھی زبان۔ مٹھی زبان ہے، اے کھلوے دی۔ نہیں جی، داݨے وی برابر نہیں۔ میرے برادر، داݨے وی نہیں برابر۔ میں پورے، ݙیکھو، میں نا، میں او پیسٹی سائیڈ والا نہیں، زرعی ادویات والا۔ میرا ادارہ ہک بہت ذمہ دار ادارہ ہے حاجی صاحب۔ اور الحمدللہ اسی پڑھی لکھی ڳالھ نہیں کردے۔ اسی کدے زندگی چ، اور سݨ لو، شام دا وقت ہے، اللہ رسول دا وقت ہے، اسی ہک پیکٹ وی، میں بڑی وݙی ڳالھ کر ݙتی، ہک پیکٹ وی تہاݙے نقصان تے نہیں لوݨا۔ اگر سانوں پتہ ہوئے نا کہ ساݙا اے پیکٹ نال زمیندار نوں روزی نہیں لبھݨی، ساݙی کمپنی کہندی نہیں لواݨا۔ اساں حسنین صاحب دی آکھ تے وہیندے پئے ہیں۔ ہاں۔ اڳلے سال تیرا ساݙا میٹنگ۔ حاضر۔ اے 21 چنڳا یا میٹنگاں۔ لیکن ہک میں کہواں گا، ہک سݨو، ہک ضرور کرو۔ حسنین صاحب دی ڳالھ منو، ہک میری وی ڳالھ منو۔ جیڑھی پچھلے سال تہاݙی قابل ترین ورائٹی رہی ہے نا، اونوں میری ورائٹی دے برابر لاؤ ضرور، تاکہ میں تہاݙے فیلڈ تے آ کے تہاݙے کھلو کے ڳالھ کراں کہ اے تہاݙی ورائٹی ہے تے میری ورائٹی ہے۔ اور اوہدا وقت کاشت وی ہک ہووے، اوہدی منتقلی وی ہکو تاریخ دی ہووے۔ ہر شے برابر۔ ٹھیک ہے؟ ہر چیز برابر۔ انشاءاللہ۔ کھاد، ہر تے انشاءاللہ باقی جیڑھا ہور فرق ہے کہ پچھلے 2، 3 سال دے تجربے چ ساݙا منجر، ساݙا خس نہیں ہویا، یعنی خالی نہیں ہویا۔ ایہدے وچ گرمی دی برداشت بہت اچھی ہے، منجر دی بھرائی پوری ہے، داݨا کالا نہیں، داݨا چمکدار ڈارک براؤن ہے، ریٹ اچھا ملدا ہے۔ میں امید کرنا انشاءاللہ تسی سارے دوست سانوں خدمت دا موقع دیسو۔ اسی انشاءاللہ تہاݙی کامیابی دی دعا گو ہاں اور اعتماد کرو کہ انشاءاللہ تہاݙے نال کاشت توں لے کے برداشت تک رہواں گے۔ پیکٹ the rate تساں ݙسیسو، حسنین صاحب ݙسیسی۔ جیڑھا ساݙا ریٹ ہے جی، او اے 7250 روپے۔ ہک ہور میں ݙسنا تہانوں۔ 5 کلو دا۔ ہک ڳالھ تے سݨو۔ ہک ہور تماشا کرو۔ ہک ہور تماشا کر لو پہلاں ہی۔ جی ہاں۔ ہک جا تے میرا لا لو، دھان ہک دوئی علاقے تے اگاؤ چ فرق ویکھ لو کتنا فرق ہے۔ پہلا سٹیپ ہے اگاؤ۔ میرا پیکٹ وی لا لو، نال تہاݙا بڑا اچھا پیکٹ، اوہدا ویکھ لو کتنا فرق ہے ریٹ دا۔ اچھا پیکٹ ݙیو نا، نویں ہے نا۔ ہاں، نویں ہے ریٹ۔ کرو جی، کتنے ویچ رہے ہو؟ جی؟ کتنے ویچ رہے ہو؟ ریٹ، سپیشل ریٹ ݙیو۔ 5200 روپے۔ ادھا ادھا سارے کوں ݙے عبدالرحمان۔ 93، 93۔ اور اے بہترین سکے بند ڈی جی خان وی ایہی ریٹ ہے۔ اگر ہائیبرڈ چاول چ نا فرق تہانوں نظر آئے گا 400-500 دا۔ مینوں ساری ڳلاں دا پتہ، ہݨ اتھے ڳلاں ساری سمجھا ݙیواں نا۔ تسی جاݨنا نا، کسے نے 4800، کسے نے 4700، کسے نے 4200، مثال ہے۔ 200، 400، 500 دے فرق واسطے میں دوستاں نوں کہواں گا، 93، 93 نوں مس نہ کریا۔ 500 کم کر ݙیو، مس نہیں کرݨ۔ بھائی جان، 2000 روپے کم میں پنجاب میں ایک میری بات سنو، رک جائے، اس طرح بات نہ کرو، اس طرح کرو۔ یار، ایک میری بات سنو۔ یار، میری ڳالھ سی تے 7200 ݙیندے تے 5500 ݙیندے پئے، 2000 چھڈی ٻیٹھے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اساں بہتر ہے، مقابلہ ݙیکھسوں، اللہ دے حکم نال۔ ٻئے لوک ہوئے بھائی پن، 121۔ اے مقابلہ ݙیہدے پئے۔ کوئی سوال ہے، کوئی میرے لیے حکم ہے؟ مہربانی۔ وعلیکم السلام۔ مہربانی۔ ݙیو جی ریفریشمنٹ۔ 2000 پہلے کا میں پنجاب سے لے کے